أهلا وسهلا تلاميذ الأعزاء، مرحبا بكم مرة أخرى على قناة باك فيزيك. اليوم خصصت هذا الفيديو لحصة ديال التمارين بخصوص الشابيتر الموفمون دو روتاسيون دان كور سوليد انديفورمابل اوتور دان اكس فيكس. هذا الشابيتر اللي خاصة بالمستوى ولا بكالوريا علوم، سواء علوم تجريبية أو علوم رياضية. من بعد ما شفنا في لا فيديو السابق ريزومي دو كور اللي كان ملخص في مجموعة من العلاقات ومجموعة من المفاهيم اللي ضروري وأساسي يكون كيعرفها التلميذ في هذا الشابيتر هذا. هذا الفيديو ديال اليوم حاولت نعطي فيه 3 ديال التمارين، وهاد لا سيري ديال هاد لي زيكزيرسيس كنت خليتها لكم هاد الاسبوع، وغادي تعاود ترافقنا طيله هذا الفيديو. وكنصيحه اولا، يعني اللي مازال ما راجعش لهذا الشابيتر ومازال ما قراش لو كور ديالو اللي دار في القسم، ولا مازال ما شافش لا فيديو اللي درنا ديال هذا الشابيتر، يشوف هذاك الفيديو ويقرا الكور مزيان، عاد يمشي يجاوب على هاد لي زيكزيرسيس. اذا ان شاء الله على بركه الله نبداو التصحيح ديال هاد التمارين اللي في هاد لا سيري بخصوص premier chapitre mouvement de rotation d'un corps solide indéformable autour d'un axe fixe. فنبدا على بركه الله. نبداو على بركه الله لا كوريكسيون ديال لا سيري دي زيكزيرسيس ديال premier chapitre mouvement de rotation d'un solide autour d'un axe fixe. On commence par premier exercice. On a choisir la bonne réponse. Deux points qui appartiennent à un corps en mouvement de rotation ont même vitesse angulaire, même vitesse linéaire. Donc باش يكون عندنا واحد جوج ديال النقاط كينتميو لواحد الجسم اللي عنده حركه ديال الدوران او موفمون دو روتاسيون، واش عندهم نفس السرعه الزاويه même vitesse angulaire ولا عندهم même vitesse linéaire. bien sûr عندهم même vitesse angulaire، عندهم même vitesse angulaire. non même vitesse angulaire. علاش ما عندهمش même vitesse linéaire؟ حيت هاد لا vitesse linéaire كيما شفنا في notre cours قلنا la vitesse V égale R fois oméga. donc il dépend de le rayon. d'accord. وعلاش ما عندهم نفس السرعه الزاويه؟ دونك الا خدينا واحد البوان اللي عندها موفمون سيركولير، واحد البوان ا، دونك الا هذاك الجسم الا دار بواحد الزاويه تيتا، هاد البوان الا دارت واحد الزاويه تيتا، دونك راه كاع دوك النقاط كاملهم اللي كينتميو لهاد الجسم، باغ اكزومبل هاد البوان بي، حتى هي كدور بنفس السرعه بنفس الزاويه تيتا. دونك وشنو هي اوميغا هي دلتا تيتا سور دلتا تي. دونك هذاك الفرق الزاوية بنفس الزاويه باش دار هذاك الجسم في خلال نفس المده الزمنيه. دونك غادي يكون عنده هذوك النقاط بجوجهم غادي يكون عندهم نفس لا فيتاس انغولير. عندنا دابا لا فريكونس est-ce que c'est le nombre de rotations pendant une seconde ou c'est la durée nécessaire pour effectuer un tour complet. donc حسب ما شفنا في لو كور شنو هو الفريكونس؟ هو le nombre de rotations pendant une seconde. علاش؟ لان la durée nécessaire pour effectuer un tour هذا هو الدور تي، اللي هو la période. maintenant on considère un solide en rotation autour d'un axe fixe avec une fréquence f égale 0,04 Hz, soit un point M du solide qui décrit une trajectoire circulaire de rayon R égale 2 mètres et de centre qui appartient à l'axe de rotation. À l'instant t égale à 1 seconde, le point M est repéré par l'angle 30 degrés. donc عندنا واحد لو سوليد، عندنا واحد الجسم حركه الدوران حول واحد المحور ثابت بواحد التردد اللي هو 0,04 هرتز. سوا ان بوان ام دو سوليد، واحد النقطه ام كتنتمي لهاد لو سوليد اللي عنده واحد المسار دائري، الشعاع ديال هذاك المسار هو ار ايكال 2 متر.
et du centre qui appartient à l'axe de rotation, donc le centre qui ينتمي لمحور الدوران. دونك هنا في اللحظة تي كتساوي واحد ثانية وحدة، هذيك البوان ام غوبير باغ لونغل 30. دونك داك الجسم كيدور واحد الزاوية 30 درجة. عندنا أول سؤال كالكولي لا بيريود دو موفمون. دونك حنا عندنا في المعطيات ديال التمرين، شنو عندنا الفريكونس اللي كيساوي 0.04 هرتز. دونك هذا دوزيام كيستيون. داكوغ، حنا عندنا عندنا T égale à 1 sur F. Donc, pour l'application numérique, on a 1 sur 0.04. Donc, est-ce qu'on peut ça égale 25 secondes. 25 secondes. D'accord? On passe à la troisième question. Calculer la valeur de la vitesse angulaire du mouvement. On va la vitesse angulaire. Donc la vitesse angulaire. La vitesse angulaire du mouvement, oméga. شنو غتساوي؟ حنا يلاه حسبنا التي البيريود. حنا كنعرفوا العلاقه ديال la relation entre le période ou la vitesse angulaire هي oméga égale à 2p sur t. Donc l'application numérique elle a 2p sur 25 égale 0,25 radiens seconde moins 1. D'accord? Deuxième partie de la question. La valeur de la vitesse linéaire du point M. حنا حسبنا la vitesse angulaire وديجا عندنا في المعطيات le rayon petit r. Donc la vitesse linéaire du point M. Donc on a la relation اللي شفنا قبل ديال la vitesse قلنا V égale R fois oméga. R égale 2 mètres. هي égale à 2 mètres. Donc 2 fois la vitesse angulaire 0,25 égale 0,5 mètres seconde moins 1. Question 4. Écrire l'équation horaire du mouvement. Alors, on sait que l'équation horaire s'écrit sous la forme θ de t égale à oméga fois t plus θ0. D'accord? Et on a oméga égale 0,5 radiens seconde moins 1. اش بقى لينا θ 0. حنا كنعرفوا شنو هي θ 0. هي θ لا فالور ديال θ à l'instant t égale à 0. d'accord. ولكن حنا عندنا واحد المعطى اخر في التمرين هو à l'instant t égale à 1 seconde le point M est repéré par l'angle 30. d'accord. donc شنو غنديرو التعويض في هاد ليكواسيون. d'accord. عندنا θ à l'instant t égale 1 seconde شحال كتساوي 30 degrés. هاد 30 degrés إلا حولناها إلا بغيناها بالراديان شنو كتساوي؟ عندنا P représente بالراديان بالدوغري كتعطينا هي 180 بالدوغري. دونك إلا بغينا واحد θ بالراديان غادي نحصلوا عليها انطلاقا من هاد العلاقة الثلاثية. دونك هاد θ بالراديان شنو هي؟ دونك هي ديك θ اللي بالدوغري مضروبة في P
مقسوم على 180. داكوغ بالعلاقة الثلاثية. دونك هنا إلا بغينا هاد التيتا بالراديان غناخدو 30 مضروبة في بي مقسومة على 180 اللي كتساوي كتساوي 0,52 راديان. اش بقى لينا دابا؟ بقى لينا نعوضو نديرو التعويض. عندنا تيتا à l'instant t égale à 1 seconde كتساوي اوميغا فوا 1 سكوند. هاد تي غنعوضوها ب1 سكوند. داكوغ. وهاد اوميغا هادي هي شحال كتساوي؟ لقيناها هي 0,25. دونك عندنا 0,25 اللي هي اوميغا فوا 1 بلس تيتا زيرو. هادشي كامل شحال كيساوي؟ كيساوي لينا هي تيتا في الانستون تي ايكال 1 سكوند هي 0,52. دونك هادشي كامل كيساوي 0,52 راديان. دونك تيتا زيرو ايكال 0,52 moins 0,25 حيت 0,25 فوا 1 هي 0,25 اللي غتعطينا 0,27 bien sûr radiens. Donc l'équation est θ de t égale oméga lié 0,25. Donc θ de t égale 0,25 fois t plus 0,27 radian. حيت هنا تنهضروا على l'expression ديال θ de t اللي هي بالراديان. Question 4.2. Déterminer le nombre de tours effectué le point M à l'instant t égale 25,13 secondes. Donc, باش نعرفوا هاد le nombre de tours qu'a effectué le point M à l'instant t prime اللي هي 25,13. هاد le nombre de tours حنا تنعرفوا le nombre de tours pendant une seconde. هنا عندنا pendant 25 secondes. حنا pendant une seconde تنعرفوا هذاك لو نومبر اللي هو الفريكونس. الفريكونس هذا هو لو نومبر دو تور effectué حسب هذاك لا ديفينيسيون اللي شفنا هو لو نومبر دو روتاسيون pendant une seconde. دونك هنا غادي نستعملوا نديروا العلاقه الثلاثيه. حنا عندنا دونك الكيستيون في هاد لا كيستيون هادي. دونك عندنا le nombre avec le fréquence اللي هو 0,04 قلنا هو le nombre ديال le nombre du tour pendant une seconde. d'accord. حنا غادي نقلبوا على واحد le nombre n pendant t prime égale 25,13 secondes. d'accord. donc n égale عندنا t prime fois f sur une seconde. d'accord. donc عندنا هي t prime هي 25,13 fois 0,04 donc sur 1. donc على واحد غنحسبوا هاد البرودوي هذا ويعطينا donc n égale 1,0052 يعني تقريبا واحد un tour. question 4.3. à quelle date le point M fait son deuxième passage par l'origine des abscisses angulaires. يعني deuxième passage يعني كيدوز جوج المرات من l'origine ديال les abscisses. يعني deuxième passage يعني المره الباساج الاولاني كيعاود الباساج الثاني. دونك هنا كيجيب دو تور
و دو تور كنعرفوا شنو هي دو تور هي 2 fois 2 p دونك هي 4 p داكور دونك هي 4 p دونك باش نعرفوا هاد لا دات هادي شنو غادي نديرو باش نعرفوا هاد لا دات la date du point M fait son deuxième passage par l'origine des abscisses angulaires من l'équation horaire اللي هو θ de t égale شحال لقينا فيها 0,25 t fois t plus 0,27 دونك هنا باش نخرجو t égale θ de t moins 0,27 sur 0,25 دونك شحال هي الثيتا حيت قلنا في الدوزيام باساج لقينا حنا عندنا ثيتا ايغال 4 بي داكوغ دونك تي في هذه الحاله هذه كتساوي 4 بي moins 0,27 sur 0,25 تي غادي تكون كتساوي دونك تي ايغال 49,18 secondes وكان هذا هو آخر سؤال في هذا l'exercice 1 وندوزو دابا l'exercice numéro 2 Exercice 2 Le tambour d'une machine à laver Le linge est un cylindre de 46 cm de diamètre يعني القطر ديال هاد لو سيلندر هاد الاسطوانه ديال هاد لا ماشين ا لافي يعني كنهضروا على آلة التصبين آلة التصبين داك يعني داك الاسطوانه ديالها القطر ديالها 46 سنتيمتر au moment du l'essorage elle tourne autour de son axe à 800 tours par minute يعني كيدور ب 800 دوره في الدقيقه عندنا première question déterminez la nature du mouvement du tambour justifiez votre réponse donc هنا باش نبينوا la nature du mouvement حنا عرفنا هنايا عندنا le mouvement de rotation حيت هنا عندنا il tourne هاد لو سيلندر il tourne وعندنا il tourne autour de son axe à 800 tours par minute شنو هي هاد 800 tours par minute هي la vitesse angulaire donc هنا la vitesse angulaire عندنا constante donc عندنا la nature du mouvement de rotation uniforme d'accord عندنا la nature du tambour عندنا le tambour a un mouvement de rotation uniforme علاش uniforme car la vitesse angulaire est constante deuxième question déterminer la valeur de la vitesse angulaire donc il a pris la vitesse angulaire بغيناها بالراديان سكوند موان 1 دونك عندنا حنا اوميغا من خلال المعطيات ديال التمرين قلنا في المعطيات ديال التمرين عندنا كتساوي 800 تور بار مينوت دونك هي 800 تور مينوت موان 1 شنو هي هذه هي 800 فوا 2 بي دونك حيت عندنا 800 تور يعني 800 فوا 2 بي sur 1 minute اللي هي 60 سكوند باش نحولوها للثانيه داكوغ هي اللي غتعطينا هنا غتعطينا 83,77 bien sûr غتكون عندنا بالراديان سكوند موان 1 حتى نهضروا على la vitesse angulaire maintenant question 3 définir puis calculer la période t de rotation du cylindre déduire sa fréquence f هنا بعدا غنديرو لا ديفينيسيون ديال البيريود لا ديفينيسيون ديال البيريود كنا هضرنا عليها في l'exercice 1 فاش قلنا لا فريكونس هي لو نومبر دو روتاسيون بوندون اون سكوند وقلنا البيريود تي هي لا ديوري نيسيسير بور effectuer ان تور كومبلي ملي كينجز المده اللازمه اللي غادي ينجز فيها
هذاك الجسم دورة كاملة. داكوغ. نرجع puis calculer la période t. Donc حنا حسبنا la vitesse angulaire. حسبنا la vitesse angulaire. هنا question 3. On a t égale 2p sur oméga. Donc il y a 2p de l'application numérique. On va نختصر. Oméga يلا حسبناه هي 83,77. Donc il y a 7,5 10 à la puissance moins 2 secondes. L'unité de la période هي seconde. وباش نحسبوا la fréquence تنعرفوا حنا la fréquence هي l'inverse ديال البيريود. D'accord. وضروري هاد البيريود تكون عندنا بالسكوند. Donc il y a 1 sur 7,5 10 à la puissance moins 2. اللي حسبناها غادي نلقاو كتساوي 13,33 هرتز. l'unité ديال fréquence هي الهرتز. Maintenant, question 4. 4. Écrire la relation entre l'abscisse curviligne et l'abscisse angulaire. L'abscisse curviligne et l'abscisse angulaire. Je n'ai la relation entre la relation, non, question 4. La relation entre l'abscisse curviligne et l'abscisse angulaire, il y a S égale R fois θ. شنو هي S هي l'abscisse curviligne, θ هي l'abscisse angulaire, و R هو le rayon. Calculer la valeur de l'abscisse curviligne d'un point situé sur la circonférence اللي هو المحيط, la circonférence du cylindre, المحيط ديال هاد الأسطوانة, quand elle effectue 2 tours complets, يعني ملي كتنجز دورتين كاملتين. D'accord. Donc شنو نطلب منا؟ بغينا نحسبوا la valeur ديال l'abscisse curviligne. بغينا نحسبوا la valeur ديال l'abscisse curviligne. Donc θ égale 2p fois n. Donc هاد n هو le nombre de tours. باش نحسبوا هذيك θ داك لونغل لابسيس انغولير خصنا نعرفوا شحال عندنا النومبر دو تور. حنا في لو نومبر دو تور عندنا دو تور. قلنا في التمرين تنجز دورتين كاملتين يعني دو تور. دونك عندنا طول عندنا هي 4 بي. داكوغ 4 بي. دونك شنو غادي تصبح؟ دونك غادي نعوضوا هنا في هاد اس بالنسبه لابسيس كيرفيلين كتساوي ار فوا تيتا اللي هي 4 بي اللي هي هذيك 2 بي فوا ان. ولات عندنا نديرو لابليكاسيون نيميريك اس ايغال ار. شحال عندنا في ار في ليكزيرسيس؟ عندنا لو ديامتر اللي عندنا ما عندناش لو غايون. دونك عندنا 46 سنتيمتر. 46 سنتيمتر. دونك هي دي سور 2 فوا 2 بي فوا ان. داكوغ. يعني باقي ما وصلناش لابليكاسيون نيميريك. لا عاد دابا غنديرو لابليكاسيون نيميريك اس ايغال دي عندنا 46 46 خصنا نحولوها للمتر نضربوها في 10 على بويسونس موان 2 فوا 2 بي فوا 2 لو نومبر دو تور نقسموها على هاد جوج هادي وغادي نلقاو دونك اس ايغال 2,89 متر. Maintenant question 5 5.1. Une goutte d'eau s'échappe du contour du cylindre de la machine à laver pendant le mouvement. Calculez la vitesse linéaire de la goutte d'eau au moment de son échappement du cylindre. باش نطلب منا نحسبوا لا فيتاس لينيير ديال هذيك لا غوت ديال واحد القطره ديال الماء اللي كاينه في ليشابمون ديال السيلندر. داكوغ. كيفاش غادي نديرو نحسبوا هاد لا فيتاس هادي لا فيتاس لينيير بالعلاقه اللي شفنا ديال في ايغال ار فوا اوميغا. دونك حنا ما عندناش ار ما عندنا ديامتر. دونك في ايغال دي سور 2 فوا اوميغا.
Donc, il a donné l'application numérique D, قلنا هي 46 cm, خصنا نحولوها للمتر 10 puissance moins 2 sur 2 fois عندنا في la vitesse la vitesse angulaire كنا حسبناها من قبل لقيناها هي 83,77. Donc la vitesse égale 19,27 mètres seconde moins 1. Maintenant, question 5.2. 5.2. Représenter sur un schéma le vecteur vitesse linéaire de la goutte en utilisant une échelle convenable. Donc, par exemple, on a l'échelle. Donc, 1 cm représente 20 mètres seconde moins 1. On a la vitesse 19. D'accord? On a 19 0,27 mètres seconde moins 1. Donc, شحال هي هاد la valeur بالسنتيمتر اللي كتمثل لنا هاد la vitesse. Donc, عندنا العلاقة الثلاثية x égale يعني 19,27 sur 20 اللي غتعطينا هي 0,96 سنتيمتر. دونك غادي نرسمو واحد الشكل تقريبي. باغ اكزومبل فوالا عندنا التراجيكتوار سيركولير. فوالا لو سونتر او باغ اكزومبل. نعتبرو هادي هي البوان ام. نعتبرو هذا هو لو سونس دو موفمون، لو سونس بوزيتيف. دونك غادي تكون هاد الفيكتور دو فيتاس لوريجين ديالها هو البوان ام. لا ديريكسيون ديالها غادي تكون طونجونسيال مع هاد لا تراجيكتوار، غتكون ماسيه. دونك غتكون ماسيه. لو سونس ديالها غيكون هو لو سونس دو موفمون، نفس المنحى. مي لو موديول هو غادي يكون الطول ديالو هو هاد 0,96. داكوغ. هاد 0.96 سنتيمتر. غناخدو المسطره وغادي نقيسو من هنا واحد 0.96 سنتيمتر. دونك فوالا هادي هي لا فيتاس في. داكوغ. وهكا غادي نكونو نهينا التمرين رقم 2. Maintenant, exercice 3. Un moteur fait tourner un disque homogène de diamètre d égale 20 cm autour d'un axe fixe delta passant par son centre. On donne la représentation de la variation de l'abscisse angulaire θ en fonction du temps t. Voilà la représentation. Voilà θ en fonction de t. On obtient واحد la droite. عندنا واحد la fonction اللي هي fonction affine. Première question. Quelle est la nature du mouvement de rotation du disque? Justifie votre réponse. Donc, d'après la représentation, on va déterminer la nature du mouvement de rotation du disque. Le mouvement de rotation du disque est uniforme. Elle est uniforme car d'après la représentation graphique θ en fonction de t, l'équation horaire de l'abscisse angulaire est une fonction affine, machine linéaire. Affine en fonction affine du temps de la forme affine de la forme θ égale oméga fois t plus θ0. Question 2. De 1, déterminer graphiquement la vitesse angulaire oméga et la valeur de l'abscisse angulaire θ0 à t égale à 0. Donc, باش نخرجوا graphiquement de la vitesse angulaire,
نخرجوا لا فيتاس باش نخرجوا لا فيتاس اونغولار graphiquement on prend deux points donc غادي ناخذوا حنا كنعرفوا اوميغا هي دلتا تيتا sur delta t donc غادي ناخذوا deux points voilà premier point هادي وغادي ناخذوا في 24 فوالا هادي دونك هنا تيتا ديال هاد البوان هادي هي 63.5 ها هي موان يعني لوردوني ديال هاد البوان يعني تيتا ديال هاد البوان هادي هي 25.4 sur 2 l'abscisse ديال هادي 2 moins 0.5 دونك غناخدو افاصل الاراتي ديال هاد النقط بحال كيما كنديرو في الرياضيات الا خصمينا هادي ا وهادي بي تنديرو y b moins y a sur x b moins x a داكشي اللي درنا هنا الا حسبناها غادي نلقاوها 25.4 راديان سكوند moins 1 داكوغ اي تيتا 0 راه تيتا 0 هي تيتا à l'instant t égale à 0 فوالا ها هي t égale à 0 ها هي شحال كتساوي تيتا كتساوي 12.7 radians. Maintenant 2 écrire l'équation horaire θ de t du mouvement du disque. Donc l'équation horaire يعني d'après هاد الريزولتا اللي لقينا قبل لقينا اوميغا اللي هي 25.4 لقينا تيتا 0 هي 12.7 وحنا عرفنا هاد l'équation horaire il s'écrit sous la forme θ égale à oméga fois t plus θ 0 دونك غادي نعوضو كل حاجه غادي نحصلو على θ دو t égale 25.4 fois t plus 12.7. Maintenant question 2.3 déterminer la valeur de la fréquence f du mouvement de rotation du disque. حنا كنعرفوا باللي la relation entre l'abscisse la vitesse angulaire et la fréquence elle oméga égale à 2p fois f donc f égale à oméga sur 2p oméga هي 25.4 sur 2p اللي غتساوي 4.04 يعني تقريبا واحد 4 هرتز 4 هرتز. Question 2.4 déterminer la valeur de la période t de rotation du disque. حنا كنعرفوا العلاقه بين البيريود وهذا السؤال اللي حسبناه قبل ديال لا فريكونس هي لانفيرس ديال الفريكونس t égale à 1 sur f 1 على f اللي هي 1 على 4.04 كتعطينا égal 0.24 secondes. Question 3 donner l'équation horaire de l'abscisse curviligne S de t d'un point du périmètre du disque. حنا غادي نخرجوا ليكواسيون horaire يعني ليكسبريسيون ديال S de t ها هي S de t حنا عرفناها il s'écrit sous la forme V fois t plus S0 شنو هي V شنو هي S0 V هي R fois oméga و R كتساوي d sur 2 حيت حنا عندنا في ليكزيرسيس عندنا الديامتر d égale 20 سنتيمتر دونك عندنا ديك 20 خصنا نحولوها للمتر نضربها في 10 ونقي 2 نقسموها على 2 ونضربها في اوميغا اللي هي 25.4 دونك في غادي تكون كتساوي هي 2.54 2.54 متر سكوند موان 1 اي S0 يعني d'après de la relation entre l'abscisse curviligne et l'abscisse angulaire S0 égale à R fois θ égale هذيك R هي le diamètre sur 2 d fois sur 2 fois θ عوضنا R d sur 2 دونك عاوتاني عوضنا كل حاجه d هي 20 fois 10 puissance moins 2 حولناها لمتر قسمناها على 2 وضربنا في لا فالور ديال θ ديال θ 0 هنا عندنا θ 0 حتى اس 0 θ 0 راه ديجا لقيناها هي 12.7 راديان دونك عندنا في الريزولتا ديال اس 0 هي 1.27 متر حيت هنا تنهضروا على اس 0 على لابسيس كيرفيني دابري سا غادي نستنتجو اس دو تي ليكسبرسيون ديال اس دو تي هي 2.54 اللي هي لا فالور ديال في هي فوا تي بلس 1.27 اللي هي S0 حيت قلنا il s'écrit sous la forme V fois T plus S0 voilà
Maintenant, question 4. 4.1. Calculer la valeur de θ à l'instant t égale 0,25 secondes. La valeur ديال θ في هذا الانستون هادي غنديرو غير التعويض، غادي نمشيو لهاديك ليكواسيون اوغير اللي لقينا ديال θ دو تي هادي، وغادي نعوضو تي ب 0,25 ونحسبو ونشوفو θ شحال غادي تكون كتساوي. داكشي اللي غنديرو هنا. فوالا ها هي الاكسبرسيون. غادي نعوضو هادي اوميغا 25,4 تي عندنا 0,25 اللي عندنا في المعطيات بلس 12,7. داكوغ. الا حسبناها في اللحظه اللي كتكون تي كتساوي 0, حيت هنا كنهضروا في تي كتساوي 0,25 سكوند. في هذه اللحظه هذه كتكون θ كتساوي تقريبا 19 غاديان. Question 4.2. Quel est le nombre de tours n effectués par le disque à l'instant t égale 0,25 secondes. يعني في نفس هذه اللحظة هذه حنا كنعرفوا θ شنو هي 2 p fois n. باش نعرفوا حنا هي هاد لو نومبر دو تور n. ديجا حنا حسبنا θ هي 19، حسبنا θ كنعرفوا العلاقة اللي بين θ و النومبر دو تور هي 2 p fois n. دونك n شنو غتساوي هي θ على 2 p. θ قلنا هي 19 اللي لقينا في السؤال هذا، نقسموها على 2 بي غتعطينا تقريبا واحد 3، يعني 3 تور. داكوغ. اخر سؤال هو 4.3. sachant que علما ان le point M du disque a pour vitesse v égale 1,27 mètres par seconde. Déterminer la distance qui le sépare de l'axe de rotation. Donc هاد la distance اللي كنهضروا عليها هي لو غايون ديال هذاك لو تراجيكتوار ديال هاد البوان اللي داك ديال المسار ديال هاد البوان ام. حيت هاد البوان ام il décrit واحد التراجيكتوار سيركولير دو رايون اللي هو هاد لا ديستانس qui le sépare le l'axe de rotation. Voilà, حنا كنعرفوا لا relation VM égale à R fois oméga حيت ما كتغيرش لا فيتاس اونغولار ديال توت لي بوين ديال هاد لو ديسك ديال هاد لو سوليد en mouvement de rotation uniforme. Donc R égale à Vm sur oméga. Vm راه هي اللي معطيانا في المعطيات 1,27 sur oméga اللي كتساوي 25,4. هاد l'expression هادي ولا هاد l'application numérique إلا حسبناها غادي نلقاوها إيكال 0,05 متر اللي هي 5 سنتيمتر. وهكا غادي نكونو نهينا ليكزيرسيس 3 ونهينا لا سيري كامله ديال هاد الشابيتر. كنتمنى تكونوا استفدتوا مزيان وتبارك الله عليكم. نلتقيو ان شاء الله مع الريزومي ولا سيري ديال لي زيكزيرسيس ديال لي شابيتر ان شاء الله اللي جايين. يلا برافو عليكم، تبارك الله عليكم.